السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. أيها الطلبة الأعزاء، مرحبا بكم في فصل دار العلوم منظر إسلام أونلاين. فالآن نفتح كتابنا ديوان الحماسة. أولا نقرأ العبارة ثم نوضح ونفصل ما يقول الشاعر. نعم، أنتم مستعدون؟ ما شاء الله، حسن. بسم الله الرحمن الرحيم. تسيل على حد الزبات نفوسنا وليست على غير الزبات تسيل. تسيل من سال يسيل سيلان، معناه واضح. على حد الزبات، حد كل شيء صدره، حد السيف صدر السيف. الزبات أراد بالزبات السيوف. الزبات جمع زبة. نفوسنا هذا فاعل لقوله تسيل، وليست على غير الزبات تسيل، أي ليست تسيل على غير الزبات. فالمعنى أنتم تعلمون أن النفوس لا تسيل، وللمراد من النفوس دماء. فالمعنى تسيل دماؤنا على حد السيوف وعلى صدر السيوف، ولا تسيل على غيرها. لماذا؟ لما أننا نقاتل بالسيوف دون العسج والنعال، وهذا دليل على المباسلة وعلى الشجاعة والبسالة وعلى السلطان والميراث. نعم. ففي قوله تسيل وفي قوله ليست تسيل اتباق للسلب، وبين قوله الزبات والزبات والزبات وغير الزبات أيضا فيه انجناس للسلب، اتباق للسلب. فهمتم؟ يقال بالأردية ہماری جانیں، ہمارے خون تلواروں کی دھاروں پر بہتے ہیں. تلواروں کے علاوہ دوسری چیزوں پر، جوتا چپل اور ڈنڈوں پر نہیں بہتے. یعنی ہم تلواروں سے لڑتے ہیں نہ کہ ڈنڈوں سے. ہم بہادر ہیں، یہ بتانا مقصد ہے. صفونا فلم نقدر واخلص سرنا اناس اطابت حملنا وفحول. صفونا من صفا يصفو صفوا. صفونا الصفوة ضد الكدورة، ولم نقدر من سمع يسمع، قدر يقدر كدورة وهو ضد الصفوة. وأخلص سرنا، أخلص سرنا، السر المراد من السر ها هنا النطفة. وأخلص سرنا أي أبعد سرنا عن عيب. إناس هو فاعل أخلص. أطابت حملنا وفحول، فحول أيضا هو معطوف على قوله إناس. فالمعنى صفونا فلم نقدر وأخلص سرنا. يقول إن أنسابنا في غاية من الصفوة، أنسابنا صافية شافية، لا كدورة في أنسابنا. وأخلص أصلنا إناث أطابت حملنا في بطونهن، وذكور أخلص أصلنا أيضا، أخلص ذكور أصلنا أطابوا حملنا في ظهورهم. يقول
نحن فی غایت من الصفوہ لا عیب فینا من الجانبین لا من جانب الاناث ولا من جانب الذکور فنحن بنو آباء کرام و امہات محصنات. یقال بالاردیہ ہم صاف ستھرا رہے، ہم گندے نہ ہوئے اور ہمارے نطفے کو عورتوں نے خالص رکھا، عیبوں سے دور رکھا. جن عورتوں نے جو عورتیں ہمارے ساتھ حاملہ ہوئیں، یعنی جنہوں نے ہمارے حمل کو اچھی طرح سے رکھا، وفعولو، اور ان باپوں نے اور ان نوجوانوں کڑیل جوانوں نے بھی ہمارے نطفے کو خالص اور عیب سے دور رکھا، جنہوں نے ہمارے نطفے کو اپنی پیٹھوں میں رکھا تھا. یعنی ہم جانبین سے شریف اور اچھے لوگ ہیں، ہمارا نسب گندہ نہیں ہے. علونا الی خیر الظہور وحقنا لوقت الی خیر البطون نزول. ان علونا علی یعلو علوا معناه ارتفع الی خیر الظہور. الظہور جمع الظہر، الظہر معنی واضح. وحطنا حتى يحط معناه انزل لوقت الى خیر البطون. البطون جمع البطن وضد الظہر. نزول هو فاعل حطنا، حط نا هو مفعول به، فالمعنى علونا إلى خير الظهور وحطنا لوقت إلى خير البطون النزول. كنا حيث كنا إننا صرنا في أصلاب آبائنا وتلك الأصلاب هي خير الظهور. فنحن صرنا في أصلاب آبائنا وفي خير الظهور، وبعد ذلك حتى النزول وأنزلنا النزول لوقت معين إلى خير البطون إلى بطون أمهات المحصنات. فهمتم؟ فعلونا إلى خير الظهور وهي ظهور آبائنا الكرام، ومكثنا فيها مدة طويلة، ثم حتنا منها نزول إلى وقت معين إلى خير البطون وهي بطون أمهاتنا المحصنات. يقال بالأردية ہم بہترین صلب آبا میں رہے ایک مدت تک، اور پھر ایک وقت معین تک کے لیے اتارنے والے نے ہمیں بہتر شکم مادر کی جانب اتار دیا. یعنی ہم جب اپنے باپ کے پشتوں میں رہے، اسلاب میں رہے، تب بھی ہم بہتر رہے، اور جب ہم رحم مادر کی طرف منتقل ہوئے تو اچھے رحم کی طرف منتقل ہوئے جو کہ پاکیزہ اور پاک دامن تھی. فبین قوله الظہور والبطون طباق للإجاب، وبین قوله علونا وحطنا طباق للإجاب. نعم. ففي البيت المقابلة، فنحن كماء المزن ما في نصابنا كهام ولا فينا يعد بخيل. نحن كماء المزن. المزن معناه السحاب الأبيض. في نصابنا، نصاب معناه الأصل الكامل. كهام معناه السيف الكليل الحد. فهمتم؟ ولكن المراد من الكهام ها هنا الرجل الضعيف الجبان، ولا فينا يعد بخيل، أي ليس فينا بخيل يعد،
یقول نحن کماء المزن اے نحن کماء السحاب الابیض فی الصفوة واللمعان ما فی نصابنا اے لیس فی اصلنا الکامل رجل وفرد ضعیف جوان ولا فینا بخیل یعد اے نحن من جہت نسبنا ومن جہت نصابنا فی غایت من الصفوة فلذلك لیس فینا احد ضعیف ولا جبان وليس فينا رجل بخیل يعد يقال بالاردیہ ہم سفید بادل سے برسنے والے پانی کی طرح صاف ستھرا ہیں، ہمارے اس اصل کامل میں کوئی ٹوٹی دھار والی تلوار نہیں ہے۔ ٹوٹی دھار والی تلوار سے مراد یعنی کوئی بزدل اور کمزور نہیں ہے، ولا فینا یعد بخیل، اور نہ ہی ہمیں کوئی بخیل ہے جس کا شمار کیا جائے، یعنی ہم سخی لوگ بھی ہیں اور اپنے اصل کے اعتبار سے شریف بھی ہیں۔ وَنُنْكِرُ إِنْ شِئْنَا عَلَى النَّاسِ قَوْلَهُمْ وَلَا يُنْكِرُونَ الْقَوْلَ حِينَ نَقُولُ يقول ننكر إن شئنا على الناس قولهم أي نحن إن شئنا فننكر قول الناس عليهم أي حينما نحن نحكم فيما بين الناس فالناس لا يتمكنون من الإنكار وهم لا يستطيعون ولا يقدرون ولا يجدون في أنفسهم مقدرة على الدفع ولكن نحن السياد لنا السيادة فيما بين الناس فلذلك نحن حينما نشأ على أحد فننكر قوله. فهمتم؟ يقال بالأردية وهذا هو الافتخار به وهم كانوا يفتخرون به. يقال بالأردية ہم لوگوں پر اگر چاہیں تو ان کی بات کا انکار کر دیں، اور لوگ جب ہم کوئی بات بولتے ہیں تو وہ ہماری بات کا انکار نہیں کر سکتے، یعنی ہم کو لوگوں کے مابین سیادت حاصل ہے، ہماری ہم جو کہہ دیں اس کا وہ انکار نہیں کر سکتے، اور ہم لوگوں پر جب چاہیں ان کی بات کا انکار کر دیں تو ہم لائق، ہم مختار ہیں، ہمیں سیادت حاصل ہے. اذا سید منا خلا قام سید قول لما قال الكرام فعول ما احسن قال. يقول اذا سید منا خلا منه مات ومضى قام سید قول صيغة المبالغة من القول لما قال الكرام فعول. يقول حينما يموت أحد من ساداتنا فيقوم مقامه سيد آخر وذلك السيد الآخر هو يقوم مقام آبائه وهو يقول ويفعل مثل ما قال آباؤنا ومثل ما فعل آباؤنا فهو أسوة حسنة لآبائه وهو يقول مثل ما قال وهو قول لما قال الكرام وفعول لما فعل، هو يحتذي حذوهم ويترسم خطاهم. يقال بالأردية جب ہم میں سے کوئی سردار مر جاتا ہے تو فوراً ایک دوسرا سردار اس کے قائم مقام ہو جاتا ہے، جو دوسرا سردار بھی اپنے بزرگوں کے، اپنے اجداد رفتہ کے قول و فعل میں نمونہ ہوتا ہے، جو ویسا ہی کہتا ہے جیسے ہمارے بزرگ نے، اجداد رفتہ نے کہا تھا، اور ویسا ہی کرتا ہے جیسے کہ انہوں نے کیا تھا.
یعنی قول و فعل میں اپنے اجداد کا نمونہ ہوتا ہے۔ وما اخمدت نار لنا دون طارق ولا ذمنا في النازلين نزيل يقول ويبين في هذا البيت ما له من السخاوة والعطاء وما له من الجود والسخاء. يقول نحن في غاية من الشجاعة والبسالة، لنا قوة وسلطان وميراث، ومع ذلك نحن في غاية من الجود والسخاء أيضا. وما أخمدت نار لنا دون طارق، أي حينما يأتي ليلا طارق وضيف، طارق معناه من يأتي في الليل من الضيوف هو الطارق. أخمدت النار معناه أخمد النار أي أطفأ النار، وإطفاء النار هو كناية عن عدم الضيوف، عن عدم الإضافة. ولا ذمنا في النازلين نزيل، النزيل هو أيضا الضيف. فالمعنى أطفاء موقدنا، يقول نار مواقدنا لا تخمد أمام رجل، أمام ضيف يأتينا ليلا، ولا ذمنا في النازلين نزيل. اور ليس أحد من النازلين هو يذم ويعيبنا حينما هو يعود ويروح. يقال بالأردية رات میں آنے والے مہمان کے لیے ہماری آگ، ہمارے چولہوں کی آگ بجھائی نہیں جاتی ہے، یعنی ہم سخی ہے، رات میں آنے والے مہمانوں کو بھی کھانا کھلاتے ہیں، اور نہ ہی اترنے والے آنے والے مہمانوں میں کوئی مہمان ہماری برائی کرتا ہے۔ وأيامنا مشهورة في عدونا لها غرر معلومة وحجول. يقول أيامنا مشهورة في أعدائنا، إنهم يعرفون معرفة جيدة ما تلك الأيام التي وقعت فيها المحاربة والمقاتلة بيننا وبينهم. فتلك الأيام هي معروفة بين أعدائنا في عدونا، وهم في غاية من الدهشة والخوف. لها غرر معلومة وحجول. غرر جمع الغرة، الغرة هو البياض في جبهة الفرس، وحجول هو بياض الأرجل، البياض في أرجل الأفراس هي حجول، كما في الحديث غر محجلين. يقول وأيامنا مشهورة في عدونا، أيامنا التي مضت مع القتال والمعاركة هي مشهورة في أعدائنا، وتلك الأيام لها غرر ولها بياض كما تكون البياض في جبهة الفرس، فذلك الفرس يعرف فيما بين الأفراس، ولها بياض كما يكون البياض في أرجل الفرس، فذلك الفرس يعرف فيما بين الأفراس. يقال بالأردية ہمارے ایام ہمارے دشمنوں میں مشہور ہیں، ہمارے دنوں کے لیے پیشانی اور پیروں میں سفیدی اور چمک ہے. یعنی کہنا یہ چاہ رہا ہے کہ یہاں پر دنوں کو تشبیہ دی ہے ان گھوڑوں سے جن کے چہروں پر اور جن کی پیشانی پر اور جن کے پیروں میں سفید ہوتی ہے. جس طریقے سے پیشانی پر سفیدی ہو گھوڑے کے تو ہزاروں گھوڑوں میں وہ پہچان لیا جاتا ہے، اور اس کے پیروں پر اگر سفید ہوں پیر تو ہزاروں گھوڑے جن کے پیر سفید نہیں ہوں ان میں وہ پہچان لیا جاتا ہے. ایسی کہہ رہا ہے کہ بالکل اسی طرح سے ہمارے دن دیگر تمام ایام میں ایسے ہی چمکدار ہیں، ایسی نمایاں ہیں. ہم نے ان میں ایسی مارکہ آرائیاں اور ایسی رزم آرائیاں کی ہیں کہ
اس میں وہ دن ہمارے دشمنوں مشہور ہیں، ویسے ہی چمکتے ہیں وہ دن دشمنوں کو جیسے کہ سفیدی والے گھوڑوں کے درمیان نمایاں ہوتے ہیں۔ وَأَسْيَافُنَا فِي كُلِّ غَرْبٍ وَمَشْرِقٍ بِهَا مِنْ قِرَاعِ الدَّارِعِينَ فُلُولُ أسيافنا مشهورة، أيامنا مشهورة، وأسيافنا مشهورة، فأسيافنا خبره محذوف، أسيافنا مبتدأ وخبره محذوف، أسيافنا مشهورة في كل غرب ومشرق، في كل موضع من الشرق والغرب، وفي تلك الأسياف فلول وسلامات من كثرة قراع الدارعين، فإننا نحن نكسر قراع مع الدارعين. فهمتم؟ فوقعت سلامات في حدود تلك السيوف. يقال بالأردية، ہماری تلواریں مشرق و مغرب کی ہر جگہ میں مشہور ہیں، کیونکہ ہم نے مشرق و مغرب کی ہر جگہ میں قتال کیا ہے۔ بها من قراع الدارعين فلول، ان تلواروں میں زرہ پوشوں کے بہت زیادہ شمشیر زنی کی وجہ سے دندانے پڑ گئے ہیں، یعنی ہم بہت زیادہ لڑاکو لوگ ہیں۔ اور ہماری تلواریں کیسی ہیں؟ کیونکہ ہم ہمیشہ غالب رہے ہیں، ہمیشہ ہم نے اپنی تلواروں کو دشمنوں کے خون پلائے ہیں، تو وہ اب عادی ہو گئی ہیں۔ کہتا ہے معودتاً اللہ تسل نصالها وتغمد حتى يستباح قبیل، معودتاً اے صارت تلك الاسیاف لنا عادیة اللہ تسل، سل السيف اے اخرجه من غمده، اللہ تسل اللہ تخرج نصالها وسيوفها من اغمادها، ثم هي صارت معودة ألا تغمد ولا تدخل في أغمادها حتى يستباح قبيل، حتى يقتل جماعة من الناس، قبيل جماعة، والمعنى بالأردية ہماری تلواریں عادی ہو گئیں اس بات کی کہ ان کی دھاریں نیاموں سے نہ نکالی جائیں، پھر ان کو داخل کیا جائے نیاموں میں، یہاں تک کہ ایک لوگوں کی جماعت کو قتل کر دیا جائے۔ اس بات کی عادی ہو چکی ہیں خون پینے کی، بغیر خون پیے وہ اس میں داخل ہونا نہیں چاہتی ہیں۔ سلی فبین قوله تسلی فتغمد اتباق للإیجاب، سلی ان جہلت الناس عنا وعنهم وليس سواء عالم وجهول، وهو يخاطب زوجته ويقول يا أيتها الزوجة سلي الناس ان جهلت عنا وعنهم، سلي الناس أي إن أنت لا تعرفين ما لنا من أحوالنا، إن أنت لا تعلمين ما لنا من السلطان والرسوخ، إن أنت لا تعرفين معرفة جيدة ما لنا من الشجاعة والبسالة، فعليك أن تسأل الناس عنا وعنهم وعما وقع بيننا وما وقع بينهم، عليك أن تسألي، إن تسألين فأنت تعرفين معرفة جيدة ما لنا من البصالة، وليس سواء عالم وجهول، أي لا يستوي العالم والجاهل، فأنت في هذه الحالة حيث أنت لا تعلمين فأنت لا تعرفين ما لنا من القدرة وما لنا من البصالة، لو أنت تسألين فأنت تطلعين ما لنا من أحوالنا فأنت تعترفين بنفسك ما لنا من القدرة والميراث. فهمتم؟ يقال بالأردية اے بیوی تو لوگوں سے پوچھ لے، اگر تو ناشنا ہے تو لوگوں سے ہمارے اور ان کے بارے میں پوچھ لے،
اور آشنا نا آشنا دونوں برابر نہیں ہوتے ہیں. فإن بني الدجان قطب لقومهم تدور رحاهم حولهم وتجول. بني الدجان يقول وذلك لأن بني الدجان قطب لقومهم بني حارث بن كعب تدور رحاهم حولهم وتسير تدور وتجول رحاهم حولهم أي حول بني الدجان. فبني الدجان لهم سيادة وكرامة وعزمة ورفعة فيما بين قومه، ونحن نتعلق ببني الدجان. نعم يقال بالأردية، کیونکہ بنی دجان اپنی قوم کے قطب ہیں، قطب محور ہیں. ان کی چکی بنی دجان ہی کے ارد گرد گھومتی ہے. اے ان بنی دجان ہم یدبرون امورهم فجميع الامور تجری على اشاراتهم. نعم فعليك ان تسألي بني دجان ما مضى وما وقع بيننا وبينهم. هم يخبرونك إخبارا صادقا صحيحا عما وقع بيننا وبينهم، وهم يظهرون ما لنا من البسالة والشجاعة وما لنا من القوة والمراس والسطوة والسلطان. نعم فهمتم؟ ما شاء الله، حسن والحمد لله. فإلى الآن قد انتهى الدرس، فنحن نلاقيكم فيما بعد إن شاء الله تعالى. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.